ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے یار، اساں ہݨ ایں جا تے پہنچ ڳئے سے، ماشاءاللہ۔ دوستو، اے ݙیکھو، اساں محمد شہزاد عرف ویلے منڈے دے گھر پہنچ ڳئے سے، ٻاہروں کھڑے سے تھئے، آپ ہن کینا۔ اے ݙیکھ سڳدو، بورڈ وی لڳا کھڑے وے، صادق ملانا ویلا منڈا۔ شہزاد بھائی کنے ڳئے وے۔ ہک چھوٹا جیہا دوست ہا ساݙا کہ یار اڄ ڄلوں پئے ملتان والی سائیڈ تے۔ ول ویڈیو نہیں سے بݨی، ساݙے موبائل دی کوئی بیٹری وی تھوڑی کمزور ہئی، ایں وجہ دے اتے۔ تاں ہݨ اساں اے اتھاں موجود تھی ڳئے۔ اے چیک کرو، مہمان وی آئے کھڑے ہوندے، آپ ہے کینا۔ شہزاد بھائی کنے ڳئے وے۔ ہک چھوٹا جیہا دوست ہا ساݙا کہ یار اڄ ڄلوں پئے ملتان والی سائیڈ تے۔ ول ویڈیو نہیں سے بݨی، ساݙے موبائل دی کوئی بیٹری وی تھوڑی کمزور ہئی، ایں وجہ دے اتے۔ تاں ہݨ اساں اے اتھاں موجود تھی ڳئے سے، محمد شہزاد صاحب اساݙے نال ملاقات کائنی کیتی۔ تاں انشاءاللہ انہیں کوں فون وی کیتے سے، اوں آکھے جو نیکسٹ دفعہ جیڑھے آوے وے نا تساں، تے ساݙے نال ملاقات اس طریقے دی کریسو تاکہ اساں گھر ہوں۔ او آہدے میں گھر کائنی فی الحال۔ اونویں تاں ویسے میں اکثر ݙٹھے جیڑھے بندے وی ویندن شہزاد بھائی کنے ملݨ، تاں او آکھدن کہ یار شہزاد بھائی ملدا کائنی۔ ملݨ توں مراد اے ہے کہ جیویں ہݨ اساں رابطہ کینسل کیتا، او گھر وی کائنی۔ او گاڑی گھندا پئے ہک نویں اپݨی، تے ہوندے انڈائریکشن دے اتے ملتان والی سائیڈ تے ڳیا ودے، لیکن او گھر کائنی۔ اساں ہݨ اتھاں ایندے گھر کنے موجود ہیسے، ہݨ کوئی ساکوں ظاہر وی نہیں تھیندا پیا۔ تے انشاءاللہ اساں نیکسٹ دفعہ جیڑھے امسوں، انشاءاللہ تہاݙے نال شہزاد بھائی دا تعاون کرویسوں، انشاءاللہ چینل کوں سبسکرائب وی کریسوں۔ اگر جیڑھے دوست فیس بک تے ݙیہدے پئن، انہیں کوں اے ریکویسٹ کریسوں کہ ساݙے چینل کوں فالو وی کریسو تے شیئر وی لازمی کریسو۔ تاں انشاءاللہ نیکسٹ ولاگ جیڑھے بݨیسوں اساں، انشاءاللہ محمد شہزاد عرف ویلے منڈے کوں اساں اپݨے بغل دے وچ کھڑیسوں، کچھ دے نال کھڑیسوں۔ تاں ہݨ ساکوں ݙیو اجازتاں، اللہ ٻیلی، ساݙا واٹس ایپ نمبر نسے ݙسیندے۔